المیہ تہم، ظلم کی انتہا۔ غریب کے لیے زمین تنگ، شہزاد نامی شخص ارشاد پٹواری کے ساتھ مل کے محنت کش پیر بخش کی آبائی زمین پر قابض۔ محنت کش کی زمین پر قبضہ کر کے پرل سٹی ہاؤسنگ سوسائٹی بنا لی۔ پیر بخش نے راز نیوز سے بات کرتے ہوئے کہا۔ میں ولد خدا بخش۔ ہݨ اساݙی وراثت ہے، جدی پشتی ساݙی وراثت ہی ہوئی ہے، شہزاد بݨی۔ تے اب اے سٹی والا ہک مثال ہے، انہاں نے ساݙے اتے ݙینہہ رات پولیس دا اتنا تشدد کرا رہے ہیں، او کہہ رہے ہیں بھئی اے رقبہ چھڈو اتھوں تے بھڄ جاؤ۔ اسی وراثتی رقبے ساݙے جدی پشتی ݙاݙے پیو جدی دے ساݙے رقبے اساں اتھاں ٻیٹھے ہاں۔ سݨی، تے او کہندے بھئی اتھوں چھوڑ کے چلے ونڄو۔ اساں غریب بندے، اساں کیڑھے پاسے ونڄوں؟ اساݙے ٻالیں تے رات ݙینہہ پولیس نہیں، نہ ساݙی کوئی پولیس سݨدی ہے، نہ ساݙی کوئی سݨدا ہے۔ مثال ہے، اساں رات ݙینہہ مردے کوکدے پئے ہاں۔ جا کے اتھاں موقع ݙٹھا ونڄے، لوک اتھاں ٻہہ نہیں سڳدا۔ اساں ہک جھوپڑی دے نکے نکے ساݙے ٻال تے اساں اتھاں پئے ہاں چے۔ کوئی ساݙی سݨدا ہی نہیں ہک مثال ہے۔ پٹواری کیا کہتا ہے آپ کو؟ پٹواری کہتا ہے بس جمع بندی، ہم جاتے ہیں تو ایک مثال ہے، کہتا ہے تمہارا رقبہ نہیں ہے، وہ جاتے ہیں تو ان کو بڑھا کے دے دیتا ہے، بھئی آپ کا اتنا ہے، وہ بھی ان کے ساتھ ملا ہوا ہے۔ ہم لوگ کیا کریں غریب، ہم کدھر جائیں؟ کون سا پٹواری ہے آپ؟ ساݙے ارشاد پٹواری جیڑھا ہے نا، اساں کوں تاں جمع بندیاں ݙیندا ہی کوئی نہ ہک مثال ہے۔ انہاں کوں جعلی جمع بندیاں بݨا بݨا ݙتی ویندے، ہر چیز کیتی ویندے۔ اساں کوں کوئی پتہ نہیں ہے ہک مثال ہے بھئی کتھوں جمع بندیاں کی۔ اساں ویندوں انہاں کول تاں او کہندے تہاݙے رقبہ کونی، پچھوں کوئی شے کونی، کاݨی کونی۔ اساں نال ظلم کریندا ٻیٹھے ارشاد پٹواری۔ اساں غریب بندے، اساں کیڑھے پاسے ونڄوں؟ مہربانی کیتی ونڄے، اساں ضلع پنجاب رحیم یار خان کوں، اپݨے کمشنر صاحب کوں کہندے پئے ساݙے جیڑھی ہے مہربانی کیتی حق رسائی لازمی کیتی ونڄے۔ سر شہزاد جو ہے نا، کجھ پرل سٹی انہاں نے ٹاؤن کچا ہے، کجھ ساݙی رقبہ جیڑھا انہاں دے وچ ہے، کجھ رقبہ ساݙے کول قبض ہے۔ اساں خود اپݨا اتھاں رقبے دے اتے قبض ٻیٹھے ہاں، ہر چیز ٻیٹھے ہاں۔ تے پولیس دے طرفوں، ایندے طرفوں اتنا تشدد کرا رہا ہے۔ مہربانی کیتی ونڄے، اپݨا وزیر اعلیٰ پنجاب کوں، انہاں کوں اساں کریندے پئے ہاں، تے اپݨا ایہو کریندے پئے ہاں۔ اپیل۔ اپیل کریندے پئے ہاں، سݨی، سر، اساݙی مہربانی کیتی ونڄے، اساݙی کوئی وی تاں اساݙی سݨی ونڄے۔ اساݙے کولوں اپݨا حق ہی کیتا ونڄے، ݙتا ونڄے، اساں کوئی لازمی اساں کوں حق ملیا ونڄے۔ نکے نکے ساݙے ٻال، اساں کیݙے ونڄوں؟ جو اساں قابض ٻیٹھے ہاں، او وی کہندے نے، اے وی چھوڑ ݙیو۔ اساں غریب بندے، اساں کیڑھے پاسے ونڄوں؟